السلام علیکم جناب، میں مظہر ملک تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل پہوڑ بادشاہ۔ کیا حال چال ہے سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیریت ہے؟ امید کریندے سارے دوست ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے سٹارٹ کریندے اڄ دی مزیدار ویڈیو۔ تے ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے دوستاں توں ریکویسٹ ہے کہ ساݙا چینل پہوڑ بادشاہ سبسکرائب کر گھنسو۔ تے میں ویندا پیاں سبزی گھنݨ، سبزی گھن کے تے ولا گھر ݙینے آں، گھر ݙے کے تے ولا اپݨا ٻیا کم کار ٻیا جیویں ہوسی ول۔ تہاکوں سبزیاں دے ریٹ سݨوینے آں۔ یقین اساں آ ڳئے ہیں سبزی گھنݨ۔ تے کیڑھی سبزی گھنوں؟ بھنڈیاں ہی گھن گھنے۔ ایݙے آوے سبزی والا۔ بھنڈیاں کیا ریٹ ہن؟ ہاں؟ 100 روپے کلو، کوئی ڳالھ ہی کائنی۔ 120 ݙیندے رہ ڳئے ہیں۔ اچھا۔ چلو کوئی ادھا کلو بھنڈیاں ݙے چا۔ کلیاں کلیاں پاویں۔ اے ݙیندا پئے ریشم۔ اے ساݙا سبزی والا بندہ ہی وے۔ ایکوں ݙیکھ گھنو غور نال، کہیں ویلے سبزی گھنݨی پئے ونڄے نا، تے اتھوں آ کے گھنݨی ہے۔ کیا گھندے وے؟ کیلے گھندے وے؟ اچھا۔ ٹماٹر مرچاں پا۔ 5 روپے دا ٹماٹر پا، 5 روپے دا مرچاں۔ اے ساݙا بندہ آ ڳئے وے، سب توں چھوٹا جوان ہے ساݙے علاقے دے وچ، 7 فٹ قد ہے، بالکل چھوٹا۔ سبزی گھن کے واپس آ ڳئے ہیں۔ اے ڳاں ہے ساݙی، گھاہ کھاندے پن ماشاءاللہ، ٹوکے سٹے سے انہاں کوں ٹوکا۔ اے ٻئی وہڑ ہے، تیار کھڑی ہے تقریباً۔ اے وچھا ہے ماشاءاللہ، ایکوں ݙیکھو، بڑا پیارا وچھا ہے۔ اے اپݨے ٻکریاں ہن ماشاءاللہ۔ اے چڳدیاں کھڑیاں ساریاں۔ چار پہارو ہن اپݨے کول ٻکریاں دے۔ بھئی اے کھڑی ہے۔ اتھاں کن گھاہ واہیا سے ٻاجھری دا، او ختم تھی ڳئے۔ تے ہݨ اتھاں کن ویلھی پئی ہے، صحیح پھپھوڑا چپھوڑا کھڑے، ٻکریاں کھادی رکھدین، چڳی رکھدین۔ اوئے، اوݙے میمی آئے ودن۔ ہاں اوئے، ایݙے چھکی کھڑا میمی دا ہی۔ اے میرے پتر ہن ماشاءاللہ۔